الفكر يا إنسان لو أطلقته متأملا في قدرة الرحمن لخضعت. بسم الله الرحمن الرحيم. أهلا بكم أعزائي تلاميذ سنة ثالثة متوسط في تكملة لدروس الكتاب المدرسي. إذا نفتح الكتاب على الصفحة 97 98 ونبدأ على بركة الله. أول شيء نبتدئ بهذه الصفحة، صفحة النص. إذا la page 97. بسم الله والصلاة على رسول الله صلى الله عليه وسلم. Il y a longtemps, très longtemps, vivait une grande poétesse. يعني في قديم الزمان كانت تعيش شاعرة كبيرة. Cette princesse de la poésie، هذه الأميرة أو أميرة هذا الشعر، s'appelait Dacine، تدعى داسين. Quand elle jouait de l'imzad، عندما تلعب بآلة الإمزاد، هذه هي آلة الإمزاد. s'amuse lui disait، يعني شعرها يقول، لو تلاحظ في آخر نص موجود الشرح نتاعو، muse être irréel qui désigne l'inspiration du poète، يعني هو الذي يميز إلهام الشاعر. calebasse grosse courge vidée et séchée، يعني هي عبارة عن حبة يقطين كبيرة مفرغة ومجففة، راح نتعرفوا عليها بعد قليل. الشكل نتاعها هو هذا لما يفرغوها ويجفوها. إذا نكمل. préfère à tout autre voix، يعني تفضل معي أي صوت آخر، أتفضل أي صوت آخر. préfère avec moi la paix de l'imzad، تفضل معي صوت السلام، سلام الإمزاد. le violon qui sait chanter، الكمان الذي يعرف الغناء. et ne soit pas étonné، ولا يتفاجأ. qui n'a qu'une corde، بأن لديه حبل واحد أو وتر واحد. هذه آلة الإمزاد عندها وتر واحد فقط. as-tu toi-même plus d'un cœur pour aimer، ألديك أكثر من قلب واحد للحب. إذن هذا عبارة عن شعر. نكمل النص. cet instrument faisait perdre la tête à tous les habitants de la région. cet instrument، هذه الأداة، faisait perdre la tête à tous les habitants، يعني أنها تفقد عقول كل سكان المنطقة. les habitants de la région. en fait elle était leur âme، leur espace. كانت هذه الآلة يعني كانت روحهم، âme leur espace يعني وكانت فضاءهم. الإمزاد qui rappelle le violon، الإمزاد هذا الذي يذكرنا بآلة الكمان، le violon، تعرفوا كامل آلة الكمان، est composé d'une demi-sphère de calebasse، يعني هو مكون من نصف، هذه demi-sphère يعني نصف كرة، اللي كنتوا شفتوها قبل قليل، يعني نصف كرة، يعني هذه حبة اليقطين مجففة. de calebasse recouverte d'une peau de chameau، مغطاة بجلد الجمل. percée de deux trous، مثقوبة بثقبين. au-dessus de cette peau est tendue une corde unique، في أعلى هذا الجلد يمتد حبل واحد فقط. fait de crâne de cheval، مصنوع من شعر الحصان، يعني هذا يصنع منه الحبل تاع هذه الآلة. l'archet est quant à lui، يعني القوس هذا هو القوس يسموه l'archet، constitué d'une autre corde de crin fixée sur une baguette en bois recourbé، يعني هذا القوس موصول بحبل آخر من شعر الحصان بخشبة أو بعود من خشب مقوس. aujourd'hui de la hagar le tassili rare des fogas au milieu du massif majestueux، يعني في وسط هذه الكتلة الصخرية الهائلة، يعني كاين جبال أهاغار، جبال تاسيلي، معروفة بأنها جبال كبيرة وضخمة. raison parfois le son envoûtant de l'imzad، يتعالى في بعض الأحيان صوت السحر، يعني صوت سحر الإمزاد. qui accompagne des poèmes chantés، والذي يرافقه الشعار مغناة، يعني شعر غنائي. بمعنى أنه في وسط هذه الجبال، جبال الأهاغار، جبال التاسيلي، يتعالى صوت هذه الآلة، الآلة الإمزاد، مع غنائهم، يعني مع أشعارهم. mais seules quelques vieilles femmes savent encore en jouer et le maintiennent، يعني النساء الكبار في السن فقط الذين يستطيعون العزف على هذه الآلة وكيفية الحفاظ عليها.
Si nous ne les aidons pas, إذا لم نساعدهم, une partie de notre patrimoine culturel, يعني جزء من تراثنا الثقافي, disparaîtra, يعني سيختفي. C'est pour empêcher cela, لكي نعيق هذا المشكل, باش نحبسوا اختفاء هذه الآلة. Une association vient d'être créée, جمعية تم إنشاؤها, dénommée تسمى Sauver l'Imzad, أنقذوا آلة الإمزاد. Son siège se trouve à Tamanrasset, مقرها يوجد في ولاية تمرغاسة. Elle a pour objectif de faire connaître la culture, يعني هدفها أو أهدافها هي معرفة ثقافة la culture de l'Imzad, ثقافة الإمزاد, de la sauvegarder وكيفية الحفاظ عليه, et de la développer وكيفية تطويره. Ainsi, cet instrument, هذه الأداة, ami de la poésie, هي صديق الشعر أو صديق القصائد, sera préservé pour les générations futures. سوف تحتفظ بها أو سوف يحتفظ بهذه الآلة من أجل الأجيال القادمة, يعني أجيال المستقبل. يعني هذه الجمعية نشأت في ولاية تمراسة, أهدافها وش هي؟ أن التعريف بآلة الإمزاد والحفاظ عليها وتطويرها. إذا كان هذا بالنسبة لهذا النص. Les questions. Observe l'illustration et dis de quoi va probablement parler ce texte. يعني شوف هذيك l'illustration, يعني التوضيح تاع الصورة هذيك, واعطينا يعني على من يتكلم النص. إذن dans le texte, l'auteur parle d'une femme qui joue d'un instrument de musique. النص راه يتكلم على مرأة التي تعزف على آلة موسيقية اللي هي آلة الإمزاد كما رانا نشوفوا في الصورة. Deuxième question. Qui en est l'auteur? يعني هو الكاتب. C'est l'association Sauver l'Imzad, يعني هي جمعية أنقذوا آلة الإمزاد. Troisième question. En faisant le lien entre le nom de l'association et l'illustration, dis ce qu'est l'Imzad. ما هو آلة الإمزاد؟ إذن الإمزاد est un instrument de musique, هو أداة موسيقية تشبه الكمان. Une sorte de violon à une corde, يعني هو تشبيه للكمان لكن بوتر واحد أو بخيط واحد. هذه هي آلة الكمان كما راكم تشوفوا, وهذه هي الإمزاد لكن عندها وتر واحد, une corde. إذا كان هذا بالنسبة للصفحة 97. نمر الآن إلى الصفحة الموالية, صفحة 98. ما زلنا مع الأسئلة حول هذا النص. إذا فلنكمل هذه الأسئلة. إذا السؤال الأول. À quoi te fait penser le premier paragraphe? Quel mot et expression le justifier? بمعنى أنه فيما تجعلك تفكر الفقرة الأولى, وما هي الكلمات والعبارة التي تبين ذلك أو تبرر ذلك. إذن لو نشوف هذه الفقرة, il y a longtemps, très longtemps, cette princesse, ذكرنا دائما في القصص. إذن عبارة عن واش؟ l'emploi de il y a très longtemps, une princesse nous fait penser à un conte, يعني ذكرنا بالقصص, يعني أميرة وفي قديم الزمان إلى آخره. أما العبارات والكلمات التي تبين ذلك, il y a très longtemps, هذه c'est une expression, عبارة. une princesse, هذه كلمة يعني أميرة تعبر عن القصة. إذن هذا بالنسبة للسؤال الأول. Deuxième question. Quel rôle joue le premier paragraphe par rapport au texte? ما هو الدور الذي تلعبه الفقرة الأولى بالنسبة للنص؟ إذن le premier paragraphe est une introduction dans laquelle l'auteur présente l'Imzad, بمعنى أن الفقرة الأولى لعبت دور مقدمة والتي قدم فيها الكاتب أو عرض فيها الكاتب آلة الإمزاد. Troisième question. De quoi parle-t-on dans les trois paragraphes suivants? في ماذا تتحدث الفقرات التالية, يعني الفقرات الثلاثة التالية؟ إذن les trois paragraphes suivants parlent de l'Imzad. الفقرات الثلاثة الأخرى أو التالية تتكلم عن آلة إمزاد. menacé de disparition, يعني المهدد بالاختفاء, et de la nécessité de la préserver, وضرورة حمايته أو الحفاظ عليه. إذن هذا بالنسبة للأسئلة الثلاثة. نمر إلى الأسئلة الباقية. إذن je relis pour mieux comprendre, يعني نعاود نقرأ باش نفهم أكثر وأكثر. إذن عندنا 7 أسئلة. نبدأ بالسؤال الأول.
Dans quelle région d'Algérie joue-t-on de l'imzad et depuis quand existe-t-il؟ بمعنى أنه في أي منطقة من الجزائر تعزف آلة إمزاد. Et depuis quand existe-t-il؟ ومنذ متى تتواجد هذه الآلة؟ إذا لو نرجع إلى النص نصيب هذه aujourd'hui de la gare لو تاسيلي إلى آخره. إذا هذه موجودة وين؟ هذه الأماكن موجودة في تمنراسط. إذا الإجابة l'imzad existe depuis longtemps، يعني هنا يطلب مني منذ متى تتواجد هذه الآلة. لو نرجع للنص نجدها il y a longtemps. إذا l'imzad existe depuis longtemps de la gare لو تاسيلي إلى آخره. إذا آلة الإمزاد هذه تتواجد منذ عدة سنوات منذ القدم في الأهاجار للتاسيلي، وهذول من تابعين ولاية تامنغاست. Elle se trouve dans la wilaya de Tamanghast. Deuxième question. À quel instrument de musique est comparé l'imzad? Par qui est-il joué؟ إذا à quel instrument de musique est comparé l'imzad؟ يعني بأي أداة موسيقية قارنا آلة الإمزاد. Par qui est-il joué؟ ومن طرف من تعزف هذه الآلة؟ إذا لو نرجع إلى النص نصيبه هنايا mais seules quelques vieilles femmes savent encore en jouer et le maintiennent. إذا يعني العجائز الكبار بركم اللي يعزفوا على هذه الآلة. إذا il est comparé à un violon، قارناه بالكمان un violon. والإجابة على السؤال الثاني وشكون اللي يعزف فيه seules quelques vieilles femmes en jouent encore. إذا هذه هي الإجابة عن السؤال الثاني. السؤال الثالث quels sont les trois éléments qui composent l'imzad؟ ما هي ثلاث عناصر التي تكون آلة الإمزاد؟ إذا il est composé d'une demi-sphère de calebasse, d'une corde unique et d'un archet. إذا هذه يسموها demi-sphère de calebasse يعني نصف كرة أو نصف دائرة. أما لا كورد هذه هي يعني الحبل أو الوتر خيط واحد، ونارشي هو l'archi يعني القوس. Quatrième question. Qu'est-ce qui accompagne la musique de l'imzad؟ ما الذي يرافق موسيقى الإمزاد؟ يعني وش يرافق هذه الموسيقى؟ Des poèmes chantés accompagnent l'imzad، يعني قصائد مغناة أو أشعار تغنى ترافق موسيقى الإمزاد. Cinquième question. De quoi est menacé l'imzad؟ من أي شيء مهدد هذه الآلة يعني آلة الإمزاد؟ Pourquoi une association a-t-elle été créée؟ ولماذا أنشئت هذه الجمعية؟ إذا الإجابة كالتالي l'imzad est menacé de disparition، بمعنى أن آلة الإمزاد هذه مهددة بالاختفاء. C'est pourquoi ولهذا une association a été créée pour le sauver، ولهذا أنشئت جمعية لكي تحافظ عليه أو تنقذه من الاختفاء. Sixième question. L'association a trois principaux buts. lesquels؟ يعني الجمعية عندها ثلاث أهداف أساسية. ما هي؟ إذن les principaux buts sont faire connaître la culture de l'imzad، يعني معرفة ثقافة آلة الإمزاد، la sauvegarder الحفاظ عليه، et la développer وتطويره. Septième question. Pourquoi la défense de l'imzad est-elle nécessaire؟ لماذا الدفاع عن آلة الإمزاد هي ضرورية ومهمة؟ إذن elle est nécessaire هو ضروري، يعني الدفاع عن هذه الآلة ضروري. لماذا؟ car l'imzad fait partie de notre patrimoine culturel، لأن آلة الإمزاد تمثل جزء من تراثنا الثقافي. fait partie de notre patrimoine culturel. Récapitulons. Premièrement, donne un titre à ce texte. أعطي عنوان لهذا النص. إذن العناوين المقترحة هي l'imzad un instrument en voie de disparition، يعني آلة الإمزاد هي آلة في طريق التلاشي أو طريق الاختفاء. عنوان آخر sauvons l'imzad، فلنحافظ على آلة الإمزاد ولا فلننقذ آلة الإمزاد. l'imzad en danger، يعني آلة الإمزاد في خطر. إذن هذه العناوين المختلفة المقترحة. Deuxième question. complète le tableau suivant avec les phrases ci-après. عندنا autrefois يعني قديما ولا سابقا، aujourd'hui اليوم، demain غدا. إذا أعطونا هذه الجمل الثلاثة وقالوا لنا رتبوهم في كل خانة. إذا راح نعاود نرسم الجدول هذا. هذه هي الجمل الثلاثة. لدينا الجدول التالي فيه autrefois سابقا أو قديما، aujourd'hui اليوم، demain غدا. إذا la première phrase
Seules quelques vieilles femmes savent encore jouer de cet instrument. يعني بعض النساء فقط يعرفون، ما زالوا يعرفون العزف على هذه الآلة. ما زالوا يعرفون إذا عبارة عن حاضر يعني présent. إذا هذه راها مصرفة في لو présent بمعنى أنها aujourd'hui. Deuxième phrase, l'Imzad était l'âme des habitants d'une région. يعني الإمزاد هذه كان هو روح السكان، أي سكان المنطقة. إذا هذا لو فيرب être راه مصرف في l'imparfait، إذا راها في الماضي، والماضي هو autrefois. إذا دوزيام فراز تكون في autrefois. أما لا dernière phrase, la culture de l'Imzad يعني ثقافة الإمزاد risque de disparaître يعني في خطر الاختفاء أو التلاشي totalement تماما. إذا هذه مازال ما تلاشاتش، يعني راها في خطر الاختفاء أو التلاشي، يعني في المستقبل راح تختفي. إذا عبارة عن مستقبل، إذا هي demain يعني غدا في المستقبل القريب. إذا هذا بالنسبة لهذا الجدول. في الأخير نذكر بهذه فقط je retiens l'essentiel يعني أخذ أو أتعلم المهم. Le patrimoine est un héritage commun. Le patrimoine هو التراث، est un héritage هو إرث مشترك d'une collectivité d'un groupe humain يعني الإرث المشترك لمجتمع أو مجموعة إنسانية. C'est la mémoire d'un peuple et de l'humanité يعني هو ذاكرة الشعب أو ذاكرة الإنسانية. إذا بهذا نكون أكملنا هذه الصفحة. أشكركم على حسن المتابعة يا أصدقاء. في فيديو آخر إن شاء الله. سلام.